الحسين في الدنيا والآخرة، واكتبنا من زوار الحسين، واحشرنا في زمرة الحسين، وارزقنا شفاعة الحسين۔ اللهم بحق محمد عجل فرج محمد۔ اللهم بحق محمد احفظ غيبة محمد۔ اللهم بحق محمد انتقم لابنة محمد۔ بحق محمد وآلہ المعصومین۔ عبادت دے دونوں حصے مکمل کرݨ واسطے ہک مرتبہ سورہ فاتحہ اور ترے مرتبہ سورہ توحید دی تلاوت فرما چھوڑو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين۔ بسم الله الرحمن الرحيم۔ قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ بسم الله الرحمن الرحيم۔ قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ بسم الله الرحمن الرحيم۔ قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ اللهم بحق الحسين وبحق أولاد الحسين بلغ وبعث ثواب هذه القراءة وهذه الذكر العترة الطاهرة إلى جميع أرواح المرحومين من هذه البادية وسائر البلاد والباديات، ولا سيما إلى روح المرحوم المغفور المعصوم، واجعل مثواه ومثواهم عندك في فراديس الجنان، ونور قبورهم بأنوار الأئمة المعصومين۔ میرے اللہ، اے منگیاں ہوئیاں دعاواں، پڑھیا ہویا ذکر پاک، کیتا ہویا انتظام و انصرام، مومنین و مومنات دے پاکیزہ لمحات، انہاں دے ثواب، درجات، حسنات، جملہ مرحومین اور بالخصوص مرحوم و مغفور حاجی صاحب ہوراں دے والد مرحوم دی روح پرفتوح کوں نصیب فرما، انہاں دے درجات بلند فرما، انہاں کوں 14 معصومین دی شفاعت اور نصرت نصیب فرما، انہاں دی قبر کوں اپݨی رحمت دے نال مالا مال فرما، انہاں دے درجات بلند فرما، انہاں دی اولاد امجاد اور عزیزان کوں طول عمر اور نیک توفیقات نصیب فرما۔ انہاں ویہڑاں کوں ہمیشہ ہمیشہ آفات و بلیات توں محفوظ فرما، خوشیاں نصیب فرما۔ میرے پاک اللہ، تیرے خزانے چ کوئی کمی کوئی نہیں، توں لفظاں دا محتاج نہیں، جتنے سݨݨ آئے ساریاں کوں عطا فرما۔ جے آمین آکھیے، قبولیت واسطے صلوات پڑھ چھوڑو۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ وقت دے دامن چ بہت ہی جیڑھی گنجائش موجود ہے۔ ڈاکٹر علی شریعتی ایک بہت بڑی شخصیت گزرے، مکتبی ہن، نظریاتی ہن۔ اور انہاں ہک جملے دا جواب بیان فرمایا انہاں لوگاں واسطے جیڑھے اس ذکر پاک کوں پسند نہیں کریندے۔ تبلیغ و ارشاد ہے، امر بالمعروف ہے، نہی عن المنکر ہے، اور مظلوم کربلا دا ذکر ہے۔ فی الحقیقت انہاں کوں بغض ویر تے مظلوم کربلا نال ہے، لہذا او اس عزا دے فرش دے بچھاوݨ دا، اہتمام کرݨ دا، ماتمداری دے مخالف ہن۔ انہاں آکھیا بھئی تساں اگر اپݨی ڳل منواوݨا چاہندے ہو تو کجھ اساݙی وی منو۔ اگر تساں آہدے ہو جو اے مجلس مظلوم کربلا نہ ہووے، تاں ایندے مقابلے چ اساں ہی مطالبہ کرینے کہ ہسپتالاں جیڑھیاں نے، اے نہ ہوون۔ انہاں آکھیا بھئی مجلس تے ہسپتال دا آپت وچ کیا تک ہے؟ ہسپتالاں اگر بند کر ݙیو تے بیمار کݙے ویسن؟ انہاں جواب وچ آکھا کہ اگر ہسپتالاں کوں بند کر ݙیو تے تہاکوں اپݨے سر دی پئے ڳئی ہے جو بیمار کݙے ویسن۔ اگر مجلس مظلوم کربلا بند کر ݙیو تے گناہگار کݙے ویسن؟ گناہگار کݙے ویسن؟ انہاں آکھیا بھئی اے مجلس دے نال تاں تعلق ہے بیماراں دا، اے ہسپتال دے نال تاں تعلق ہے بیماراں دا، جو اتھے کوئی بی پی والا ہے، کوئی شوگر والا ہے، کوئی بلڈ والا ہے، کوئی ہارٹ دا مریض ہے، کوئی کینسر دا ہے۔ مجلس دے نال گناہگاراں دا۔ انہاں فرمایا جیڑھی ہسپتال ہے، او جسماں دا علاج کریندی ہے، جیڑھی مجلس ہے، اے روحاں دا علاج کریندی ہے۔ خوش رہو، آباد رہو، سلامت رہو، 14 دا صدقہ۔ تو اس وقت جتنی صف عزا وچ ہے نا، ساݙے ضروریات ٻہوں زیادہ تھی ڳئے ہن جی، ٻہوں۔ کم از کم ہک ہک بندہ پنج پنج موضوعات تے اس کوں پڑھݨا چاہیدا ہے۔ اس واسطے جو بیماریاں ڈھیر تھی ڳئیاں۔ کہیں پاسوں مشرک نکل آئن، کہیں پاسوں نصیری نکل آئن، کہیں پاسوں ناصبی نکل آئن، کہیں پاسوں غالی نکل آئن، کہیں پاسوں اساݙے اپݨے موبائل دے ہن تے بے عملے نکل آئن۔ تقریراں ٻہوں وݙیاں وݙیاں، گھر دا حال خراب ہے۔ ٻنہاں دے اتے بڑے فتوے ٹھکیسن، اولاداں جیڑھیاں ہن، او بدمعاش ہن جی۔ ٻنہاں دی ہک چھوٹی چھوٹی ڳالھ کوں پکڑیسن، اپݨی لوک تھئی ودی ہوسی، انہاں کوں نظر نہیں آندی۔ بے نمازاں کوں تاں اونویں تبلیغ کرݨی چاہیدی ہے، جو بے نماز ہݨے سݨدے پئے حشر نشر۔ میں پیا آہداں بے نمازاں دی تبلیغ سوکھی ہے، نمازیاں کوں تبلیغ کرݨی اوکھی ہے۔ یہ نماز ستاں چوکیاں توں گزر کے محل اجابت نال ونڄ ٹکردی ہے۔ اے جݨی جو پڑھی سے تے بس لکھی ڳئی ہے تے قبول تھی ڳئی ہے، نہیں۔ ست آسمان تے، تے ہر آسمان تے چوکی ہے۔ معصوم فرمایا، پہلے پہلے آسمان تے حسد دی چوکی ہے۔ اے جیڑھا پڑھدا کھڑا ہے نا، ایندا دل حسد توں پاک ہووے۔ میں اڄ ڳیا مسیت اچ، تے میں توں پہلے گوانڈھی دا ٻال تہجد کھڑا پڑھدا ہئی۔ میں آکھیا، اے ایندا بابا بدمعاش ہے، آ ڳئے اوندے ٻچڑے تہجد پڑھݨ۔ او جیڑھی میݙی پڑھی ہوئی ہئی نا، مصلے تے پئی رہی ہے۔ او ڳئی ہے تے پہلے آسمان توں ہی ول آئی ہے۔ اڳاں نماز اوندی ویندی ہوندی ہے جیندا دل حسد توں پاک ہووے۔ ݙوجھے تے تکبر دی چوکی ہے۔ بݨ ٹھݨ کے آیا، مسجد والے آکھن، واقعی اے مسجد ہی پڑھدا ہوندا ہے۔ ہتھے تسبیح، تحت الحنک۔ ہاں نمازی، اڳے قبول کوئی نہیں۔ میں ہݨ سارا لمبا تھی ویساں۔ اتھے مقام اچ ست مقامات تے چیک تھیندی ہے نماز۔ بے نمازاں کوں نمازی بݨاوݨا سوکھا ہے۔ نمازیاں دے نماز کوں محل اجابت تک پہنچاوݨ والا معیار سمجھاوݨا اوکھا ہے۔ ہر عمل جیڑھا کرینے ہیں، ناواں امام فرمائندے، افضل العبادۃ الاخلاص۔ ساریاں عبادتاں دے وچوں افضل ترین عبادت دا ناں ہے خلوص۔ قبلہ عبدالستار شاہ صاحب ہوراں، قبلہ محمد باقر صاحب ہوراں پچھا، سݨے سے مجلسی پڑھدا ہونا ہے تے وت آندے ویندے ہوندا کہ جی ہاں جی، میں اپݨے خرچے تے پڑھدا۔ گھوڑے دا گھاہ ہی نال گھن وینا تے اپݨا ٹکر ہی نال گھن، نہ لینا تے نہ دینا۔ جیڑھا اپݨا خرچہ ہی نال گھن ونڄے، اوندی نگاہ ٻئے دی جیب تے تاں کوئی وی کسے دی مسکین آہدا ہوندے بانی بیڑا کڈھدا پیا ہووے تاں اساں آہدے ہیں پیسے کڈھدا پیا۔ ہوندا نہیں۔ ہیں جی۔ تے ہاں، اے کوئی لکاوݨ دی ڳالھ ہے۔ ملک صاحب ہوراں یاد ہوندن، بھئی پڑھݨ دے بعد بھینگی اکھ نال ݙیہدے ودے ہن، بھئی کیڑھے ویلے ݙیسی جی۔ ہیں؟ ڳالھ جیڑھا مطمع نظر ہی ہووے، حالانکہ ایکوں مطمع نظر نہیں بݨاوݨا چاہیدا، وعدے کوں مطمع نظر بݨاوݨا چاہیدا۔ او ݙیوے یا کائی شے نہ ݙیوے، مجلس کوں کجھ نہیں تھیندا۔ لیکن علی دے فرمان دے مطابق وعدہ وفا نہیں یا کیتا، ہا کر کے عالم تے خطیب تے مولوی تے ذاکر تے رہ ڳیا اپݨی جاہ تے، علی اوکوں مومناں دی صف وچوں ہی بھڄا چھوڑیندا ہے۔ جیکوں وعدے دا پاس کوئی نہیں، او علی دا کجھ نہیں لڳدا۔ چلو، اے ترائے علامتاں چا پڑھاں میں۔ میݙا آقا علی فرمیندے، ترائے بندے میݙے کجھ نہیں لڳدے، بھاویں 100 نعرے مارن، بھاویں 40 40 لکھ والے جلسے بݨاون، بھاویں 80 80 دیگ پکاون، بھاویں سنگ مرمر دا امام باڑہ بݨا کھڑاون، اے ترائے بندے میݙے کجھ نہیں لڳدے، میں علی انہاں دا کجھ نہ لڳدا۔ سائل آہدے، او مولا، کیڑھے بندے؟ فرمیندے، جیڑھا جھوٹ ٻولیندا 24 گھنٹاں چ میݙا کجھ نہیں لڳدا۔ یا علی۔ جھوٹ ٻولیندا ہے۔ میݙا آقا علی فرمیندے، او میݙا غلط تعارف کریندا ودا ہے۔ کیڑھا؟ او ݙسیندا ودا ہے، علی جھوٹاں دا امام ہے۔ میں علی جھوٹاں دا امام نہ، میں سچاں دا امام ہاں۔ میݙا غلط تعارف ودا کریندا ہے۔ جیڑھا بندہ وعدہ کریندا پئے، اگر نہیں پھردا نہ کرے، اگر کریندا پئے وفا کرے۔ جیڑھا وعدہ کر کے تے بے وفائی ودا کریندا ہے، او دنیا دا لڳدا ہوسی، میں علی دا کجھ نہیں لڳدا۔ وشواس نہیں کرݨا چاہیدا۔ بندہ پورا نہ ولدا پیا ہووے، آہدے نیں سڄݨاں کوں سکی نہ، ایہا ہے۔ سب توں وݙا سڄݨ تاں تیݙا علی ہے۔ علی دے بغیر گزارا ہی کوئی نہیں۔ علی دے بغیر کوئی نیک عمل قبول نہیں تھیندا۔ تریجھا فرمیندے جیڑھا خیانت کریندا ہے، او وی میں علی دا کجھ نہیں لڳدا۔ خیانت دنیا دی وی ہے تے خیانت دین دی وی ہے۔ اللہ نے دین دے ہادی معصوم کیوں بݨائے؟ اس واسطے بݨائے جو انہاں گھاٹا وادھا ناہی کرݨا۔ معصوم آہدے اسے کوں جیندا دامن ہر غلاظت توں پاک ہووے۔ کمی بیشی کرݨا اے گناہ ہے، لغزش ہے، گھاٹا وادھا اے غلط چیز ہے۔ اللہ دین دے ہادی بݨائے ہوئے جیڑھے معصوم ہن، ہر قسم دی لغزش توں پاک ہن۔ جݙاں او فرمیندے میں بھیڄے ہوئے ہادیاں دے ذریعے دین وچ گھاٹا وادھا نہ کریندا، اگر دین دے وچ کمی بیشی کریسے تاں اے وی خیانت ہے۔ میں اڳلے آہدن محبت، ہک محبت ہے جیکوں اساں محبت آہدے ہیں، ٻئی محبت ہے جیکوں 14 محبت آہدے ہیں۔ تیݙی میݙی بݨائی ہوئی محبت قابل قبول نہیں، جیکوں 14 محبت آہدن او قابل قبول ہے۔ میں آکھیا اے تاں مسائل ڈھیر سارے تھی ڳئے۔ اڄ تیسرا دن ہے سرکار ابو طالب دی وفات توں۔ ایں موضوع تے میں آہدا، میرا خیال ہے میں ایویں ہک سطر پڑھی ونڄاں جو اے کمی وی پوری تھی ونڄے۔ ہیں؟ دشمن آہدا ودے جو کلمہ نس پڑھا۔ ہیں جی؟ ہاں، دشمن آہدا ودے جو نبی کن وچ آکھ آئی ہولے ہولے جو کلمہ پڑھ چا۔ تے اساں اوکوں آہدے بڑا کوئی انتہائی کمینہ بندہ ہے توں۔ ہیں؟ ہاں، انتہائی کمینہ ہے، ڳولݨ آلیاں ڳالھیں تیکوں کن آلیاں لبھ ویندیاں ہن۔ تے جیڑھا میدان غدیر اچ ہتھ نپ کے ݙکھائے، توں اندھا تھیا ودا جی۔ بسم اللہ، وسدے رہو، آباد رہو، سلامت رہو۔ ہیں؟ منافقت دی انتہا ہے کمینگی دی۔ تیکوں کناں آلیاں ڳالھیں دا پتہ لڳ ڳئے۔ ہیں؟ ہاں، تے تیکوں غدیر آلے ہتھ دا پتہ نہیں لڳدا پیا۔ میں پیا آہدا، کتاباں لکھیاں ہوئیاں نے، مظلوم تاریخ، یعنی تاریخ جیکوں مظلوم آکھے، او جناب مولا امیر المومنین دا بابا عمران ہے۔ یعنی جناب عمران ہے جی۔ اے بہت ہی، ہک ہور تاریخ لکھی ہوئی ہے، پاسبان امامت، پاسبان رسالت، نگہبان رسالت، بہت ساریاں کتاباں لکھیاں ہوئیاں۔ حضور 13 سال مکے چ، اعلان نبوت دے بعد 10 سال مدینے چ۔ مکہ دشمناں دا شہر ہے، مدینہ سڄݨاں دا شہر ہے۔ ایویں مکے 13 سال لائے نے، مدینے 10 سال۔ مکہ دشمناں دا شہر ہے، مدینہ سڄݨاں دا شہر ہے۔ یار، کوئی تاں اپݨے نال آپ ہی انصاف کر۔ دشمناں دے شہر اچ جتنا عرصہ رہیا ہے نا، کوئی جنگ نہیں تھئی۔ سڄݨاں دے شہر اچ جنگ لڳے تے روز جنگ آئی۔ ہیں؟ کدے اے سوچ نا، مکے دے وچ نوبت جنگ دی کیوں نہیں آئی؟ مدینے دی روزانہ جنگاں کیوں آئن؟ جیڑھا کم سارے مسلمان رل کے سڄݨ کریندے رہن نا، محمد دی حفاظت والا جنگ تاں تھیندی رہی ہے نا، نبی دی حفاظت واسطے، دین دی حفاظت واسطے۔ جیڑھا کم سارے سڄݨاں رل کے 10 سال مدینے کریندے رہن نا، او 13 سال ہکو ابو طالب کریندا رہ ڳئے۔ ہیں جی، کتنی عظمت ہے جناب ابو طالب دی۔ جناب ابو طالب اعلان کیتا ہے، میݙے جیندیاں کہیں غلط نگاہ ݙٹھی، صلوات پڑھ لو۔ آؤ جی، بسم اللہ۔ آؤ جی، بسم اللہ۔ جناب ابو طالب فرمایا ہے، اور جناب ابو طالب دا بڑا رعب تے دبدبہ ہے، واقعہ ہرا تاں سݨا اس نے، میں سارا قصہ نہ پڑھدا۔ آکھا نے بندہ بھئی تیں اٹھاں دا اپݨا حساب کتاب برابر چا کیتے تے اللہ دے گھر توں چھوڑ ݙتا ہی۔ اتھاں جناب ابو طالب آکھا ہی، اٹھاں دا میں مالک ہم، انہاں دی حفاظت میں کرݨی ہے، کعبے دا جیڑھا مالک ہے، او آپ کریسی جی۔ اس وقت ابابیل بھیج ݙتے، الم تر کیف فعل ربک باصحاب الفیل، پوری ساری سورت لکھی ہوئی ہے۔ ہیں جی، انہاں آ کے ہاتھیاں کوں ونڄا چھوڑا جی۔ ابابیلاں، 200-400 نن، ہیں؟ نکیاں نکیاں کنکریاں، ابابیلاں تے مونجھ وݙے وݙے ہاتھی ہن، ہیں؟ فنا کر ݙتا نے۔ بہرحال جناب ابو طالب دی عظمت کوں سلام، نگہبان رسالت وی ہے، مظلوم تاریخ وی ہے، ہیں؟ اور جب تک زندہ رہے، جب تک زندہ رہے، مصطفیٰ مکے چ رہ ڳئے۔ مصطفیٰ ہی آقا ہئی، میݙا اللہ، اے مکے دا ماحول ہے وڳڑا ہویا، امیراں تے غریباں تے تقسیم تھیا ہویا، امیر اپݨی امارت کوں بچیندن، غریب انہاں دی خوشامد کر کے تے ٹکر کھاندن۔ غریب امیراں کوں نہیں چھڑیندے تے امیر آکڑ کوں نہیں چھڑیندے۔ ساری تاریخ کوں ہکے لفظ میں بند کراں تاں ہکو لفظ ہی بݨدا ہے۔ مالک فرمائے، گھبرا نہیں، بھیڄݨ والا ہی میں ہاں تے حفاظت کرݨ والا ہی میں ہاں۔ تیں صرف ابتدا کرݨی ہے، انتہا میں آپ کریساں۔ امیراں دی آکڑ دا تیکوں علاج ݙینا، غریباں دے لالچ دا علاج ݙینا۔ غریباں دے لالچ کوں بھنݨ واسطے، ختم کرݨ واسطے، مکاوݨ واسطے تیکوں خدیجہ دی دولت ݙیویندا پیاں۔ امیراں دی آکڑ کوں بھنݨ واسطے تیکوں ابو طالب دے بازو دی قوت پیا ݙینا۔ اور جب اے ݙو ہستیاں ٹریاں، اور اتفاق ایسا ہے کہ ہکے سال ہی ٹریاں، حضور نے اس سال کوں غم دا سال بݨایا، عام الحزن، غم دا سال۔ اور ول مالک فرمایا، معاون تے ناصر تے مددگار، ہݨ توں ٹر ڳئے تے توں وی ٹر، لیکن وت وی بے آسرا نس چھوڑا۔ ابو طالب دی پڳ دا وارث علی کوں بݨایا، خدیجہ دی چادر دا وارث جناب زہرا کوں بݨایا۔ مدینے دے وچ علی ناصر تے مددگار ہے، جناب زہرا ناصر تے مددگار ہے۔ ایویں تاں استقبال واسطے نہ ہی اٹھی کھڑوتا۔ ہیں؟ ہاں، کوئی عظمت ہائی، وقت کوئی نہیں، ورنہ تیکوں ݙساں جو اللہ دی ذات نے پاک پیغمبر دیاں بیویاں کوں امہات المومنین کیوں اکھوائے؟ ہیں؟ ہاں، اس واسطے جو پاک پیغمبر دی رحلت دے بعد پاک پیغمبر دیاں بیویاں، جیویں کہ شریعت مصطفیٰ دے وچ ہے جو بیوہ ٻئی جا تے عقد کر سڳدی ہے، ہیں؟ اللہ فرمائے، جیڑھیاں پاک پیغمبر دیاں بیویاں ہن، او تہاݙیاں ماواں ہن، ماں دے نال عقد حرام ہے، ہیں؟ ہاں، ماں دے نال عقد حرام ہے، جیویں ماں دے نال عقد حرام ہے، ماں دی بیٹی دے نال ہی عقد حرام ہے۔ اللہ دی ذات تہاکوں سلامت رکھے۔ اے جیڑھی ماں دی چادر دی وارث بݨی ہے، ہک بہت بڑے عظیم مشن کوں کامل کرݨ واسطے، اور اس دا نتیجہ اے نکلا ہے کہ مدینے توں لے کے تے کربلا تک وت اگر پتر رلن تے علی و بتول دیاں، دھیاں رلیاں تے علی و بتول دیاں، پتر کٹھن تے علی و بتول دیاں، دھیاں قید تھئین تے علی و بتول دیاں۔ روایات دا خلاصہ کڈھو نا، تاں بعض علماء فرمیندن، قتل الحسین بالسقیفہ لا بالکربلا۔ حسین سقیفہ چ کٹھا ہے، کربلا چ نہیں کٹھا۔ ابتدا سقیفے چ تھئی ہے، نتیجہ اتھاں ونڄ کے نکلا ہے۔ بزرگ ذاکراں دا ہک ݙوہڑا وی ہے جو اڳ کتھوں لڳی ہے، دھواں کتھاں اٹھا ہے، تے جل کتھاں ڳئن زہرا دے ویڑھے، کیویں کیویں رلین۔ بس ہکو لفظ میں پڑھ چھوڑاں۔ وݙا اوکھا ویلا ہئی اس ویلے جݙاں مظلوم آخری وداع کرݨ آئے۔ علماء لکھدن، بسم اللہ، تہاݙیاں حیاتیاں ہوون، تہاݙے ویڑھے وسن۔ علماء لکھدن، جتنے زیادہ ودے مظلوم کربلا دے ہن، اتنے کہیں دے کوئی نہیں۔ اس واسطے جو ول ول آندا ہے۔ اور اے نفسیاتی طور تے ہر صاحب شعور ڄاݨدا ہے۔ حویلی وسدی ہووے مرداں دی، مستوراں دی، تے یک لخت کوئی ایسا حادثہ تھیوے، مرد سارے ماری ونڄن تے ہک بچ ونڄے نا، جݙاں ہی او حویلی توں ٻاہر نکلے نا، جیڑھے گھر دے وچ پردے دار ہوندن نا، ہاں، او سروں ننگے اللہ دی دربار وچ دعا منگدن۔ آہدن، میݙا اللہ، اے جیڑھا ساݙا ویندا پئے ہکو ہے، سفر تے ویندا پئے، خیر نال ونڄے، خیر نال ول آوے، ساݙا آسرا ہے۔ ہیں؟ ٻہوں دعائیں منگدے ہن اس دے واسطے۔ بسم اللہ، ہتھ نہ جوڑو۔ بس ذرا میں 8 منٹ بقایا میݙے، باقی جیڑھا ٹائم انہاں ݙسائے، تے میں انہاں دے وچ ہکو جناب کوں جملہ ایہو مکمل سݨا گھناں۔ نفسیاتی لفظ ہے۔ جݙاں ویڑھے دے وچ ہک بچ ونڄے نا، ہر پردے دار اوندیاں دھیاں، بھیݨیں، نونہاں دعا منگدیاں ہن، شالا ایکوں کجھ نہ تھیوے۔ مظلوم کربلا دے ایݙے ڈھیر سارے جیڑھے وتن نا کربلا دے وچ، اوندا ہک وجوہات دے وچوں اے ذکر وی کیتا ڳئے جو بار بار آ کے ݙسائے نا، تساں گھبراؤ نہیں، میں حالے جیندا ودا۔ آخری ودے ویلے او ٹائم he اوکھا ہئی، اس واسطے جو، اور علماء فرمیندے آخری ودے دی نشانی وی ایہا ہئی جو بھیݨ دے کولوں پراݨی قمیض منگے۔ لفظ ہن روایت دے، ائتنی بثوب عتیق۔ ہیں؟ ہاں، اللہ ہر ذی شعور کوں جینکوں بھیݨیں عطا کیتی ہے نا، او ڄاݨدا ہے بھیݨ دے دل اچ بھرا دی کتنی محبت ہوندی ہے۔ جے بھیݨ دے دل اچ بھرا دی محبت ہوندی ہے، تے بھرا دے دل اچ اللہ نے بھیݨ دی محبت رکھ چھوڑی ہے۔ تے مظلوم کربلا دے بارے تے شہرت ہے جو علماء لکھا ہے، جناب ثانی زہرا نماز دا وضو جو کرے نا، مصلے تے بعد اچ آندی ہے، پہلے بھرا دی زیارت کریندی ہے۔ ہݨ اے سنگ پیا نہیں کھڑدا، مدینہ نہیں کربلا، حسین وسدا نہیں اجڑا ہویا ہے۔ یعنی بھرا پتر مری ونڄن، اوندے وسݨ دی رت مک ویندی ہوندی۔ آیا کھڑے دیگر دے ویلے، زخماں کنے چور ہے، ہونٹ خشک ہن، زبان پیاس دے کولوں زخمی ہے۔ اپݨی سواری دیاں واڳاں آپ نپی ودا ہے۔ رت بھرے کپڑے ہن۔ دور توں انج نظردا ہے جیویں خون اچ نہاتا ودا ہووے۔ ہݨ میݙے پڑھݨ تے تساں روندے ٻیٹھے ہو، اوندیاں دھیاں تے بھیݨیں چپ کر کے کھڑیاں رہیاں ہوسن۔ وسدے رہو، آباد رہو، سلامت رہو۔ اس ویلے آ کے تے منگیس، ائتنی بثوب عتیق، اماں دی ڄائی، میکوں پراݨا چولا چا ݙے۔ پراݨے چولے دا لفظ، اللہ ڄاݨے بھیݨ دے جگر تے کتنیاں چھریاں چل ڳئیاں ہوسن، لیکن وصیت جو ہئی، ہیں، بھیݨ بھرا کوں او چولا ݙتا ہے، ثم خرقہ ومزقہ، بھیݨ دیاں اکھیں دے ݙیدھے اوکوں جاہ جاہ توں پاڑݨ لڳ ڳئے۔ ہݨ تے بھیݨ ٻولے تاں ٻول سڳدی ہے نا۔ اماں دا ڄایا پہلے ہے پراݨا، عتیق آہدن پراݨے کوں، پہلے ہئی پراݨا، وت او پراݨے دے نال نال پاڑݨ ہی لڳ ڳئے۔ علم امامت نال ڄاݨدا ہئی، لکایا بھیݨ دے کول وی کوئی نس۔ آہدے اماں دی ڄائی، اڄ بھرا تیکوں ملݨ آئے۔ میں اتنا اوکھا ملݨ نہ آیا، بھاویں زخمی ہاں۔ کل ڈھلدے ݙوپہراں کوں توں میکوں ملݨ آسیں۔ توں ہی اوکھی ہوسیں، میں ہی اوکھا ہوساں۔ میں انج اوکھا ہوساں جو میکوں سنڄاݨ نہ سڳسیں۔ توں انج اوکھی ہوسیں جو میݙی لاش دھپ تے ہوسی، توں چھاں ہی نہ بݨا سڳسیں۔ بسم اللہ، وسدے رہو، سلامت رہو۔ جیڑھا اے پراݨا چولا منگیس نا، اس دے اتے تساں رو پئے ہو، اللہ تہاکوں اجر ݙیسی، تہاݙے مرحومین کوں ثواب ݙیسی، اللہ حاجی صاحب دے درجے بلند کریسی۔ بہت بڑا ثواب ہے، بہا یحط الذنوب العظام، بہت بڑا اجر ہے اگر معرفت دے نال ہووے، میرے واسطے، تیرے واسطے۔ اگر اللہ دی ذات 14 دا صدقہ قبول کر گھنے۔ لفظ وݙا اوکھا ہے، لیکن ایندے کولوں اوکھا لفظ اڳلا ہے۔ جیڑھے پراݨا چولا گھن کھڑوتا ہے، آہدے لا تنسینی فی صلاۃ اللیل۔ میں ویندا پیاں، میں ولݨا کوئی نہیں۔ ہݨ میں نہ آساں، توں کل ڈھلدے ݙوپہرے میݙی لاش تے آسیں۔ میݙے اتے آوݨ دے بعد میں اتھائیں کربلا رہوݨا کوئی نہیں۔ میں سم ویساں، تیں پندھ کرݨا ہے۔ اڳلا پندھ بھراواں دے رلے کیتا ہئی، ہݨ اڳلا پندھ بھراواں دے قاتلاں دے رلے۔ پچھلا پندھ محملت کیتے ہی، ہݨ بے پراݨی اٹھ دی کنڈ تے ویسیں۔ تیݙا سفر اوکھا ہوسی، بھرا دی آخری حسرت یا۔ بھیݨ پچھدی اے ݙسا، آہدے لا تنسینی فی صلاۃ اللیل۔ تے بے پراݨے اٹھ دی کنڈ تے 11 رکعتاں تہجد پڑھݨی ہے۔ 11ویں رکعت دے قنوت اچ غریب بھرا کوں بھلاویں نہیں۔ او تہجد گزار آئے ٻیٹھے ہو، کربلا توں گھن کے شام تک بے پراݨے اٹھاں دے کنڈ تے جیڑھی تہجد پڑھدی ڳئی ہے، زندان شام دے وچ تریجھا ݙینہہ آئی، سجاد روندا ہویا پھپھی دے سامݨے آ ٻیٹھے۔ آہدے پھپھی اماں، رنج نہ تھیویں، میں ہک ڳالھ پچھدا، توں عالم ہے، غیر معلمہ ہے، فریضہ نماز تے ٻہہ کے ٻیٹھی پڑھدی ہے۔ بی بی آہدی ہے، جیڑھا حاکم دے کولوں کھاݨا آندے، میݙے یتیماں تے پورا نہیں تھیندا۔ حسین دے ناں تے اڄ تاں لنگر کھاوݨا ہے۔ آ تیکوں ݙساواں، بھیݨیں حسین دیاں ترے ترے ݙینہہ بکھیاں رہ ڳئیاں۔ آہدی ہے، میݙے وجود اچ طاقت مک ڳئی ہے، میں کھڑو کے نماز نہ پڑھ۔ ألا لعنة الله على القوم الظالمين، وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون۔